ہم اس کو کھا رہے ہیں۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خوش باش؟ امید کرینداں میرے سارے سنگت ساتھ ٹھیک ہے، انشاءاللہ خوش رہو، آباد رہو۔ سنگت ݙیہدے پئے ہو اساں آئے ودے ہیں اتھاں سوات ویلی، سوات ویلی کمرہ کیتے، کمرہ گھن کے اتھاں ݙیکھو ماحول، انہاں رہے اپݨا انجوائمنٹ کیتے سارے۔ کمرے دا وزٹ چیک کرو، ماشاءاللہ بہت پیارا کمرہ ہے۔ تے ٻاہر دے ماحول ݙیکھو، ماشاءاللہ دھمی دھمی the time ہے، سارے اپݨے کھانے پکیندے ودن۔ غسل خانے کو چیک کرو، بڑا ہی پیارا ماحول بݨائے نے۔ اڄ وی تک ماحول ݙکھیندے پئے سوات دا، سوات دے باغاں دا، باغاں دا، اوئے ہوئے کیا ہی بات ہے، گماوݨی دی سیب، گماوݨی آڑوں، بڑا ہی پیارا سا وزٹ کراندے پئے، تہاکوں باغاں دی سیر کراندے پئے۔ سب توں پہلا پہلا اور پیارا سین ݙیکھو۔ پہلے اساں کہ تھوڑا مجھ انجوائمنٹ کر گھنوں، ٹھنڈا پاݨی ہے، ٹھنڈی جگہ ہے، وت ڄلدے پئے انشاءاللہ اڳاں اڳاں تک ماحول ݙکھیندے پئے۔ ݙیکھو پاݨی شاݨی پیندے پئے، پاݨی پی کے وت نکلدے پئے اڳاں۔ اے پہنچ ڳئے جی باغاں دے وچ۔ ݙیکھو نکے نکے ننھے منے بچے میرے گماوݨی آلو بخارا کھاندے ودن، بڑے مزیدار چھوٹے چھوٹے داݨے تے چھوٹے چھوٹے بچے۔ ماشاءاللہ ݙیکھو ہوا گھلی کھڑی ہے، نال نال ݙیہدے پئے تو گماوݨیاں تھیاں کھڑیاں، نکیاں نکیاں گماوݨیاں۔ اتھاں اتنیاں زیادہ جیڑھے ساݙے کن 200-400 روپے کلو ملدے، اتھاں تاں عام لڳی کھڑی ہے، مطلب عام، جتنی دل آکھے دل بھر کے کھاؤ۔ تو گھر نہیں سڳدے، اساں وی گھر گھن ڳئے ہاسے، اونہی وجہ کن گھر آ کے خراب تھی ڳئی ہے۔ منے دے نا، دیکھ میرو۔ جوان ݙیکھو مال پیتی پئن، جیڑھے میرے نال آئے ودے ہن، منڈے لڑکے منڈے۔ باقی اڳاں دا ماحول ساݙے نال رہسو تے ݙیکھسو ڄلدے۔ ہݨ ݙیکھو میں وت پٹیندا پیاں گماوݨی تے آلو بخارا۔ اے ہیوے گماوݨی دا درخت، کیونکہ آلو بخارے کن گماوݨی ڈھیر مزیدار لڳدی ہے۔ سامݨے سارا باغ ہیوے۔ ٹھیک ہے یار، اوکے، اللہ حافظ۔ امید کرینداں میری ویڈیو پسند آئی ہوسی، سبسکرائب۔